السلام عليكم ورحمة الله متابعينا الأعزاء، رجعنا لكم فيديو جديد. هذا الفيديو راح نشرح فيه تطبيق يو، هو أحد تطبيقات التواصل الاجتماعي والدردشة الصوتية، كذلك أحد تطبيقات الربح من داخل الغرف. رابط التطبيق راح أترك لكم إياه بالوصف، لا تنسونا من اللايك والاشتراك في القناة حتى يوصل لك كل شيء جديد. أول شيء نقوم بالدخول إلى تطبيق يو بعد تنزيله من السوق بلاي. هذه هي واجهة التطبيق لتسجيل أو إنشاء الحساب. يقول لك السماح لتطبيق يوي بتسجيل الصوت أثناء استخدام التطبيق، السماح. لديك عدة طرق لتسجيل الحساب أو إنشاء الحساب: عن طريق الفيسبوك، عن طريق جوجل، عن طريق السناب شات، وعن طريق رقم الهاتف. أنت تقدر تختار أي طريقة مناسبة لك لتسجيل الدخول. أنا حاليا راح أختار جوجل لتسجيل الدخول أو إنشاء الحساب. نضغط على جوجل ونختار أحد الإيميلات. بعد ما اختارينا الإيميل ننتظر تحميل واجهة إنشاء المعلومات أو كتابة المعلومات الخاصة بنا. طبعا فتح ويانا التطبيق وظهرت لنا هذه الواجهة اللي هي معلومات تسجيل الدخول. نختار ذكر، من ثم الاسم وتاريخ الميلاد والدولة أو المنطقة، من ثم نضغط على تسجيل دخول. هذه هي الواجهة الرئيسية للتطبيق، وهذه هي الغرف والوكالات الموجودة داخل التطبيق. تقدر تكسب من داخل الغرف وتقدر تنشئ غرفة خاصة بك. هنا الاستكشاف اللي هو مثل ما نقول استكشاف الغرف أو الأنشطة الشعبية أو غيرها من هذه القبيل. هذه هي الرسائل الخاصة في التطبيق من المتابع والمتابعون والقائمة السوداء، اللي يقصد بها الأشخاص المحظورين أو الأشخاص الغرباء. هذا الملف الشخصي اللي هو شحن التطبيق، كيفية شحن التطبيق. ننقر على الشحن، من ثم نختار أحد العملات وتسديد الشحن، أما عن طريق السوق بلاي أو عن طريق كارتات السوق بلاي. طبعا هذه الهدايا اللي جاي تطلع اللي هي هدايا داخل الغرف جاي يدزوها. هذه هي المعلومات الملف الشخصي مثل ما حكينا عليها من الساعة، وهذه هي الإشارة والاستفسارات، وهنا المستوى وهنا المحل. طريقة إنشاء غرفة داخل التطبيق بسيطة جدا، من خلال النقر على غرفتي، وبهذه الطريقة تم إنشاء الغرفة الخاصة بنا مثل ما جاي يشوفون، اللي هي هذه الغرفة. تنتظر الزوار اللي يجونك عن طريق نشر الغرفة وعن طريق ظهور الغرفة لهم والانضمام لها. هذه هي الهدايا، تقدر ترسل هدايا داخل الغرفة حتى يطلع لهم إشعار بأنه فلان رسل هدية وينضمون إلى الغرفة الخاصة بك. هذه هي الهدايا، طبعا لكل هدية سعرها الخاص بها. هسه حاليا راح نخرج من الغرفة. هذا هو كل ما موجود في تطبيق يوي، أتمنى تستفادون من عنده ولا تنسونا من اللايك والاشتراك. مع تحياتي للجميع.